میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ سݨنے؟ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ میں کجھ ݙیہاڑے پہلے جہانگیر مخلص سئیں دے بارے وچ تحریر لکھی ہم۔ اڄ انہیں دی موجودگی دا فائدہ چا تے انہیں دے حضور میں ݙو چار لائناں پیش کرݨ چاہناں کہ مخلص سئیں الیندن تاں کہیں کہیں ویلے لفظ رکݨ پئے ویندن۔ مخلص سئیں الیندن تاں کہیں کہیں ویلے لفظ رکݨ پئے ویندن۔ میکوں لڳدے جو اے لکنت نہیں، بلکہ شاید لفظ اپݨی حیثیت بارے سوچݨ لڳ ویندن۔ او سوچیندن کہ کیا اساں ہیں قابل ہوں جو اساں او سچائی بیان کر سڳوں جیڑھی مخلص سئیں دے لاشعور کوں پوتر رکھیندی ہے؟ کیا ساݙی اوقات ہے جو اساں انہیں جذبیں دے اخلاص کوں بیان کر سڳوں جیڑھے جہانگیر سئیں دے سچل دل وچ مونجھاں ہن؟ اتھائیں ول مخلص سئیں دا شعور لفظیں دی ٻانہہ پکڑیندے اور انہیں کوں ایویں سنگھار تے روانہ کریندے کہ سارا ماحول حسین تھی ویندے۔ اے اینجھا سوہݨا تے وکھرا انداز ہے جو کہیں کہیں ویلے میں انہیں کوں نظم پڑھدا ݙیکھ کراہیں سوچینداں جو لوک پتہ نہیں رب اشرح لی کیوں پڑھدن۔ اللہ سئیں دے رمزاں اللہ سئیں ڄاݨے۔ میں گزارش کریساں انتہائی عقیدت، انتہائی احترام نال سئیں جہانگیر مخلص کوں جو اسٹیج تے تشریف گھن آون اور اپݨا کلام پیش کریسن۔ سئیں جہانگیر مخلص۔ اساں ہم کے جو ٻوٹیاں اکھیں، ول بھل کے نہ کھولیاں اساں۔ اساں ہم کے جو ٻوٹیاں اکھیں، ول بھل کے نہ کھولیاں اساں۔ ساکوں چودھار کاں ویڑھ ڳئے، بھل ڳیوں اپݨیاں ٻولیاں اساں۔ ساݙی چپ کوں نویں چوڳ ݙے، ساݙی چپ کوں نویں چوڳ ݙے، نال ساݙے الا سانولا۔ اساں سفریں تے رلدے ودوں، ساکوں رستہ ݙکھا سانولا۔ دوستو، صوفی تاج محمد گوپانگ ہک ایسا حوالہ ساݙی دھرتی دا، ساݙے وسیب دا۔ اساں تاں ہیندے اتے ہی الاوݨا ہے، اساں تاں ہیندی ہی ڳالھ کرݨی ہے۔ جئیں حیاتی دی تک تے اپیٹ تے شعور دی انڳل اپڑ تے ساکوں جیلے اے ݙسیا کہ بہاول پور صوبہ نہیں ہوندا، وسیب دا صوبہ ہے تاں صرف ہکو صوبہ ہوسی، او سارا اپݨا سارا بہاول پور چھڑیسو، بہاول پور کوں اتھائیں رکھیسو اور سرائیکی صوبے دی ڳالھ کریسو، تاں اڄ اگر اساں اتھاں مخالفت گھندے کھڑے ہیں، اڄ اگر اساں اتھاں اساݙے اتے انڳلیں اٹھایاں ویندیاں پن، اڄ اگر اساں اتھاں بھاویں ایجنسیاں دی روح، ایجنسیاں دے ہتھ وچ اساں آئے ہوئے لوک ہیں، لیکن میں سرکاری ملازم ہووݨ دے باوجود وی اگر اساں اتھاں کجھ ہیں تاں ایں واسطے کہ صوفی تاج محمد گوپانگ نے ساکوں ہک قرض ݙتا ہا کہ سارا وسیب، سرائیکی وسیب، روہی تھل دامان، ایہو ہکو وسیب ہے اور ہیندے واسطے ہی اساں ڳالھ کرݨی ہے۔ دوستو، شالا کہیں دی اکھ نہ واہوے، شالا کہیں دی اکھ نہ واہوے، کہیں کوں کوئی رنج نہ تھیوے، کوئی وی مونجھ دا منہ نہ ݙیکھے، کہیں دا کوئی انج نہ تھیوے۔ اساں کوں اڄ اگر صوفی تاج گوپانگ اساں کولوں انج تھی ڳئے تاں یقین منو اڄ اتنے سوہݨے لوک اڄ پورے پاکستان توں، اڄ روہی تھل دامان توں اگر سارے لوک اور تمام پارٹیاں دے لوک اور تمام نظریات دے لوک جیڑھے سرائیکی وسیب دے حوالے نال اڄ اتھاں صرف اور صرف صوفی تاج گوپانگ کوں خراج تحسین پیش کرݨ آئے ہوئن، دوستو، اے ہوندا ہی کمال ہے۔ اور اساں اڄ ایں واسطے کٹھے تھئے ہیں کہ ایکوں اساں صوفی تاج دے، اگر میکوں روہی دا شاعر آکھیا ویندے تاں اڄ ہک ڳالھ میں تمام دوستاں دے سامݨے اکھیساں کہ روہی دے وچ، روہی پھرݨ دے وچ میں پہلی دفعہ اگر روہی ݙٹھی ہے تاں میں صوفی تاج گوپانگ دے نال ݙٹھی۔ میں خوش قسمت آدمی ہاں۔ میں او خوش قسمت آدمی ہاں کہ میں پاکستان دے ݙو ترے سفر میں صوفی تاج گوپانگ نال کیتے۔ شیدور دا میلہ ہووے، چترال دیاں وادیاں ہوون یا سکردو، ہنزہ، گلگت دیاں وادیاں ہوون، او میں صوفی پاندھیاں ݙٹھن۔ عنقریب انشاءاللہ میݙے ݙو سفرنامے او ایں حوالے نال ہی آسن کہ جیڑھا میں چولستان اچ اور جیڑھے چولستان دے ٹٻیاں دے اتے اساں دیاں آہیں، سارے کانے تے کاہیں رلیاں، سارے جھوکاں تے جاہیں رلیاں، سارے وارث وکاؤ تھی ڳئے، سارے آہیں تے تھاہیں رلیاں، تیݙیاں ٻاہیں پناہیں ہوون، ایہو منگوں دعا سانولا۔ اساں سفریں تے رلدے ودوں، ساکوں رستہ ݙکھا سانولا۔ تو دوستو، میں اتنا ہی آکھیساں کہ اساں ہمیشہ اڄ اگر اساں پار نال میں اگر کوئی سانجھ کیتی ہے، محبت کیتی ہے، عقیدت تے احترام دا رشتہ جڑے اساݙا، تو صوفی تاج دی وجہ توں جڑے۔ کیونکہ جیں ویلے ملتان ونڄوں ہا یا بہاول پور عبداللہ عرفان صاحب دے گھر ونڄوں ہا یا عبدالمسعود صاحب دے گھر ونڄوں ہا یا ملتان اچ تاج نگاہ صاحب کول آؤں ہا، تاں اڳوں صوفی تاج اتھے موجود ہوندا ہا۔ تاں اے او ایسا گھر سنے ݙتے ساکوں، ایسیاں محبتاں کیتن ساݙے نال۔ اڄ ساݙا عقیدت تے احترام دا ایسا رشتہ جڑیا ہوئے اوندے نال کہ اساں کݙہیں اوکوں بھلا نہیں سڳدے، اساں کݙہیں اوکوں وسار نہیں سڳدے۔ اور انشاءاللہ اساݙے دل وچ او ہمیشہ رہ ویسی۔ اللہ تساں دوستیں کوں، اللہ اساݙے پورے وسیب کوں اپݨی امان وچ رکھے۔ اور اساں انشاءاللہ ݙیکھسوں کہ صوبہ بݨسی۔ اور اساں بہت سارا سفر کیتے اور انہاں دی اڳواݨی وچ کیتے، انہاں دے سامݨے انہاں نے سب بہت کجھ ݙسائے، ساکوں سکھائے، ساکوں پڑھائے، ساکوں انگے لپے تے ٹورے۔ اساں ایں ڳالھ کوں اصلوں نہیں وسار سڳدے۔ اور ایہو ہی کہ توں ہاویں شہر تے رونقاں ہن، تیݙے ہوندے شہر دی رونق ہئی۔ توں تیݙے ہوندے شہر دی رونق ہئی، تیݙے ہوندے پیٹ دی سواس۔ ایویں تیݙے ہوندے شہر دی رونق ہئی، تیݙے ٻاجھوں وستیاں وستیاں نئیں۔ تیݙے ہوندے شہر دی رونق ہئی، تیݙے ٻاجھوں وستیاں وستیاں نئیں۔ توں ہاویں کھل مسکاراں ہن، ہݨ اوہو رانداں رسدیاں نئیں، ہݨ اوہو رانداں رسدیاں نئیں۔ انشاءاللہ دوستو، وقت اساں، میں عنقریب میں اپݨا عزیز لغاری صاحب کوں وی آکھے، اپݨے دوستیں کوں آکھے، اور تمام اساݙا بزم فرید والے دوست وی ہن پئے، اساں سارے دوست، میں انشاءاللہ عنقریب جھوک فیضان فرید تے اساں وی صوفی تاج گوپانگ دا تعزیتی ریفرنس رکھیسوں، اساں سارے دوست ہک واری بھلا اتھاں وی کٹھے تھیسوں۔ آباد رہو۔ میں ہک ݙینہہ کتھیں آیم تے میں ڈاکٹر کریم بخش صاحب دے کول، تاں انہاں کوں میں آکھیا، ڈاکٹر صاحب، میں انہاں کوں میں یار آپریشن کرے نا، تے تساں میکوں شبی بھوئڑ کوں آکھیا کہ توں مخلص صاحب نال انہاں کوں آن کے فاضل پور پھرواؤ۔ میں آکھیا، یار چلو نا سائیں، تاج سمجھ کرے۔ اساں صوفی تاج صاحب کنے آئے ہوسے، تے میکوں ڈاکٹر کریم بخش آکھیا کہ بھئی کھانا کتھائیں نہیں کھاوݨا، کھانا تساں میݙے کنے کھاوݨے، او میں تیار تھیندا پئی سی۔ اساں آ ڳئے ہوسے، صوفی صاحب اندروں نکلے، اچھے بڑی محبت نال ملے، آئے ہوسے، آکھیا، مرد آؤ، میں تہاکوں چاہ پلاواں، بڑی اچھی چاہ۔ تاں شفیع بھوئڑ آہدے، نہ سئیں، چاہ نہیں پیوݨی، پتہ ہے جو ہݨے ونڄ تے کھانا کھاوݨے۔ ولا اڳوں تے ڳیوسے، انہاں آکھیا، مالکا یار، فاضل پور دا بھنا ہویا کھوا بڑا اچھا ہوندے، تے آؤ میں تہاکوں بھنا کھوا کھواواں۔ جے تے شفیع بھوئڑ آہدے، نہ سئیں، بھنا کھوا وی نہیں کھاوݨا۔ اچھا یار، عجیب ڳالھ ہے۔ ول ایویں اڳوں تے ٹرے ہیں تے صوفی تاج صاحب آہدے، بابا، مچھی دی ہوٹل تے اچھی آئی ہوئی ہے، تے آؤ مچھی کھواواں تہاکوں۔ تاں صوفی اپݨا شفیع بھوئڑ آہدے، یکی ڳالھ ہے، توں میݙے کولوں کیوں پچھدا کھڑیں، مہمان کولوں کیوں نہیں پچھدا؟ او آکھے، نا، ولدی توں ٹھیک ݙیندیں۔ ڈھیر سارے دوست ہن جنہیں کوں سٹیج تے آوݨ دا موقع ݙیوݨے۔ ملک اطہر ماڑا صاحب ٻیٹھن، مزمل عزیز گجر صاحب، ملک اسحاق امین صاحب، ڈھیر سارے ناں ہن میݙے۔ لیکن اکرم لغاری صاحب دی طبیعت کوں اور وقت کوں ملحوظ رکھیندے ہوئے میں پہلے انہیں کوں سݙݨ چاہساں۔ اساں جݙاں وی کوئی واقعہ تھیوے ہا نا، اسیں اتھیں ساݙے علاقے اچ، وسیب اچ، کوئی پریشانی والا کوئی حادثہ، تاں اساں ایویں ڳالھ کروں ہا کہ یار ہݨ ہیکوں کون نیشنل میڈیا تک ہیکوں کیویں پہنچاؤں، اڳوں تے ڳالھ کیویں ٹرسی؟ تاں تاج آہدے ہن، صبر کرو، صبر کرو، نذیر خان ٻیٹھے، اے آپے آ ویسی، اے ڳالھ آ ویسی، انہاں تک پہنچاؤ۔ تحریر وی آ ویسی، پروگرام وی آ ویسی۔ تاں ہمیشہ ایہ تھیندا ہا، جݙوں اتھوں کوک ڳئی ہے، اتھوں فوراً جواب ہے۔ اساکوں ماݨ ہے، اساݙی تݙ ہن، اساں شروع کنوں سݨدے لوں، نذیر خان، نذیر لغاری، نذیر خان، نذیر لغاری۔ ہمیشہ کنوں ہوں در توں مایوسی نہیں تھئی، ہمیشہ ہی وسوں دی آواز بھرپور طریقے نال نیشنل میڈیا تے اور انٹرنیشنلی او آواز گونجی ہے۔ میں انتہائی عقیدت، احترام دے نال گزارش کریساں سئیں نذیر خان لغاری سئیں کوں او اسٹیج تے